وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار. قرآن کریم کی منگلا عادت الہی دا ہے تخویف و بشارت یو زی ذکر کئی یو مخ یو رسو ارگلہ چھ تخویف اخروی بیان کدائن رسوس بشارت اخروی ذکر کئی دا اشارہ پارا چھ عبدو ربکم مانے دائی پورا ایمان دے دائی دا پارا بشارت نا ذکر کی پلفظ دبشر سرا و بشر خدا و بشارت کاملی دا کامل مومنان دا پارا و بشر عطف دے ما قبل وان سوال دار ما قبل وہ جملہ خبریہ واقع وعدت للکافرین التی وقودها الناس بشر خو صیغہ امر دے انشاء ہوئی انشاء نہ تفکیک بمخ کی خبر وان نے جواب دار چبری مخکنی کلام کی مانن انشاء پر طرح ولذا مخکنی کلام حاصل داش انذر الذین لا یؤمنون بالنار یرور کا بیمان خلق لرپور نو بشر الذین آمنوا مومنان تزیر اور کا جنت دا عطف دے پا مضمون دما قبل باندے تو ہی مضمون بشر کی عمر دے خطاب شاترے اول دے نبی صلی اللہ علیہ وسلم تے جو قرآن پا نازل شیرے گا پا انذار کے اور سلط خطاب نے گڑشان زر دا دلیل دے دا عزت اور اکرام دا مومنان مومنان دا اللہ پنی ماندہ سے مکرم دی محترم کہ نبی تا خطاب کی چورش زیر والور کا ادی تمویل بشارت ہوئی دا بے زیر بشارت بشارت دا سے خلق بھی غلط دے خب بشارت سے تو ہے بشارت ہوئی لکھیا خبر تا چرائے فوج بان پہ انسان کے خوشحالی پیدائشی اور خوشحال اثر پہ بشرہ کے اخکاری خوشحال شی نے مخ کی پتہ لگی خوشحال ہے تو انہوں نے کڑے خوشحال ہے ظاہری بشرہ کی رائے اثر راضی کا تو عام طور سر دنیا طریقہ دارا ہے خبر اول چی پائے سر بشارت کی خبر اول خبر چال اور کی چیزیں دے اوشن بس خوشحال شکا کدویم در بیا سڑے زی آئے تو بیا بشارت نہیں آپ مخ کی نہ خبر شیر خوشحال شیر ہے ذکر اصولیانوں کی دا اصولیان لکھ لیجیے من بشرنی بقدوم فلان فهو حر چاشمال زیر راکے چپلان کے راغ نداد آزادی نو کم رئی چ اول خبر اور کناب آزادی خبر اول نو دے کہ بے سوال دارے جو قرآن کریم دا خبر کو اس منگ تاول نے دا ہر وقت کے ہر وقت کے اول دا قرآن پر صفت کے اللہ ابل زیوی بشرا للمومنین دے ہمیشہ بشارت دے پری کی حکمت سے آدھار ہے تو قرآن کریم اخبارات چیری کا نکاولی اور کاخری کار وقت کے للے نپائے بخوشحالی مومن سڑے دا بشارتون دا قرآن چیری دا مومنان دا پارا ہر وقت کے بشارتون مومن تچار وقت قرآن وین خوشحالی کا دا بشارت پہ ہر وقت کے رے دانچ بس صرف خبر اول کے رے قرآن زڑی گی نہ بڑے بیان سرا بشارت حاصل کرے اخبار اور ورکول پائے آغسیز بانی چی انسان کی خوشحالی پیدا کی
ولیکن کل کل مجازن بشارت استعمالی کی پا عذاب کے آپ قرآن کریم کی 15 آیتوں کے وبشرهم بعذاب علیم، سورۃ لقمان وہ میات، سورہ جاسیات کا میات، اور سورۃ ال عمران یہ اشاعت کے، سورہ توبہ سلور درشات کے، دارم سورہ انشقاق سلیر اشاعت کے، دا 15 زین دی دا عذاب سره بشارت ذکر کړی راولي، هغه ته وی تحکما توهینا للکافرین. دا اصل کې کافرانو پورې خندنه کول دي چې وال استقبل د خوشاله خبر نشتا ما سوا د دې نه چې جهنم ته وځي. دا بشارتونه په دنیا کې میګا، دنیا کی بشارتوں ناراضی، بشارت ابراہیم علیہ السلام اور دعوت بی بی ملائک والزیر ورک بشرناہ بغلام حلیم. زکریا علیہ السلام دوزارنگ مریم علیہ السلام تے بشارت ورک، اور بشارت سے پیدائش دا اولاد درنگ نور انعامات مرادی دا بشارت. لیکن قرآن کریم کے اصل بشارت چی آغاز آخرت پنے متن بانی خوشحالی اصل کیا آغاز کا چال بشارت ورکا الذین آمنوا وعملوا الصالحات، آئے کسان تشیمان راوڑ عمل نیکڑی نیک. دا دلیل دے چی دا بشارت دا اللہ دا طرف نہ بنا دے پدے ایمان شریع عمل صالح. آمنو کی منگویلو شکلا دے بغیر دا مومن بہینا ذکر شکنا، بغیر دا مومن بہینا ایمان شرعی تے مراد دی پر ایک طول ایمانیات بداخلی خلق چی ایمان راوڑے مانسا مومنان دی پر طریقہ دا قرآن چسنگ ایمان کھولے دکیاس ایمان شتا ذکر مومن بھی نہ ذکر کرے ٹول ایمانیات تو ایمان شرعی کی داخلی. وعامل الصالحات مقم دا تیرشو عطف کی گی دا عمل پہ ایمان باندھے وہ دیشی کنا دا دلالت کی پہ مغایرت من وجہ ٹھیک دا عمل من وجہ دا قرآن نہ سوا دے مغارات کھلی نہ غاڑی چیے عمل دے پہ ایمان کے اڑو داخل نہیں دراسی لگا تخصیص بار تعمیم. عامل الصالحات صالحات پاسل کی صفت تے موصوف حذف دیں صالحات ہمانہ صیغہ لگا نو عاملو الخصال الصالحہ کارون کی دنے کے کارونہ، لیکن دادا سے لفظی پرے کی اسمیت غالب شی بوصفیت باندھے نو موصوف و سربیان ذکر کی بس صالحات مطلق ذکر کی. صالح پر لغت کے سواد نام ہے دلالت کی موافقت و بجوڑا باندھے سلط سلولی سے موافقت جوڑا خراجی. شریعت کی بیا صالح عمل سے دوئی ہر عقیدہ اور ہر عمل چدا اللہ دے کتاب و رسول دے سنت سر موافق ہوئی دیت عمل صالح ہوئی. بیزاوی آلوسی وغیرہ معنی لکی الصالح من الاعمال ما صوغه الشرع وحسنه. صالح عمل سے دوئی یو دارے چی شریعت جائز کری دا فاول مقام شریعت جائز کری سمانا دلیل شرعی بھی دائے بجواز باندھے بیا بے اعتراض راتے چی بیا خو مباح چلے پڑے کہ داخل سے مباح کی ٹک دا عذاب نشتا ثواب ہم بکی نشتا کا اور تو عمل صالح نہ ہوئی اور پسی ہوئی وہ حسنہ ہو
دا عمل دارے چی شریعت داغت تحسینم بیان کری ناقل درجہ سی مستحبی بیا وہ پدواروں کے نسبت دے شارے تا و دلیل شرعی وحی سر ثابتی چدا عقیدہ و دا عمل چرے داننے کا عمل لے یا داننے کا عقیدہ تو دلیل سے شکم دے دلیل شرعی نہیں اور خلق کی گنی چدا خطار دے آگے تب بدعت ہوئی کہ خی نہ گنی بیا فسق و فجور ہوتا ہوئی آگے تعمل صالح نہ ویلی کی اور دخول د جنت چرے آغا ہو پو صالح عمل باندھ رزق صالحات قید ہر زے لگولے نہ عملوں کی عملوں نیک نیک سمانا موافق د وحی سرا موافق د اتباع نبی سرا بولے کہ بے سوال پیدائش دل درسل جنت بشارت چرے آئے پارے شرط لگو ایمان ہونے کا عمل ندا دلیل شو پدی بانے چھ ایمان یو نیک عمل و سرنی نو جنت تمنزی گناہ کڑی نو دے بجنت تنزی معتزلہ ہوئی جنت تبنزی جہنم تبزی اور پروت بے بکے ہمیشہ خوارج ہوئی چھ جہنم یواز نہ بلکہ دے وہ کافری بولے قرآن جنت خاص کی دا عمل صالح سرا لدوڑ سی کرکڑی ایمانوں نے کمل دائی جواب دار منگا دے تو سوائیو دے تو ایلی کی بشارت کاملہ دپار د مومن کامل قرآن کریم کی رات طریقہ دا چباس کی دا کامل مرتبے نا یا پورا کافر یا پورا مومن اور دا فاسق حالت مندمج کرے دوسرے مومن دے لیکن فاسق دے قرآن عام طور سے دا حالت نہ بیان بولی دا پار دے چلے پریمینس کی اوسی یرم کی امیدم ساتھی کہ رضی پا کافرانو کی شمار کرے مکپا مومنانو نعدت قرآنی داری چی مرتبہ کامل ذکر گئی نسوانا کامل مومن اغل پاربا ابتدائی دخول د جنتی کامل بشارت دیتا ہوئی کامل بشارت دے بجانم تا بالکل نزی دن اس دانا معلومی چھ مومن گناہگار بجنت تا نزی نہ دا ثابت شی زیاد نہ زیاد چھ گناہگار مومن بجنت تا دے ابتدا نہ نزی بس دعوت سر نہ نزی کا کیدی شی جہنم تے اولی کیدی شی باراہ بانی سار کی دعوت نہ معلومی چھ بس بغیر عمل نہ جنت ناصری قرآن کریم کی آیتوں نشتا چھ پائے کہ اللہ تعالی بشارت صرف مومنان تو بشر المومنین التنی کمل نے ذکر کرے پنفسی ایمان سرم بشارت راضی نزیر اور کرے کسان لرسشی ان لہم دبشر نرس ذکر کی مبشر لہم اغشو مومنان نے کمل والا نبل ذکر کی مبشر بھی زیر دسشی اور کہ نبائے کہ بے پکاری بے نشت بے مقدر دا ان لہم مانے بیان لہم بیارا بشارت مشتمل لے بسلور امور بانے یو دے وسعت دا مکان بل دے وسعت دا خوراک بل دے مرگرتیا دے بیبیانو خب وسعت سرا اور سلورم شیسرے ہمیش والے دا سلور سجونے یو دیشی بس دا انتہائی بشارت دے ددین اوچت بل انعام بیانشتہ ہے دا سلو والدو ذکر گئی جنات تجری من تحت الانہار جناتن جمد جنتن دا جن ماخوذ ہے جن پٹول تو ہی گا
جنتن مفرد پاسل کیا غونی توئی جازم کا پٹئی گورا ونا نو داریں بیا کم میدان چاپون بانے مشتملی ناغا میدان تم جنت ویری کی باو یا تجبائے کی ونی کنا ونی عظم کا ایک سر پر ٹکڑی گنے ونی بگی ناغا شامل دے بیا باغون د دنیا تون قرآن کریم کی کلا دنیا باغون تیم جنات ویلی کمثل جنت بربوتن سورہ بقرہ 200 پیتا کی برازی بیار شریعت مانے دا قرآن اصطلاح کی جنت صدوئی جنت ویلی کی دار الثواب اور آگے بےشمارا صفتون بیا قرآن کریم کشتا ایو حدیث کی جامع صفت راضی ما لا عین رات ولا اذن سمعت ولا خطر على قلب بشر دا سے نعمتون دی شبس چاوریدنی ویزلینی چازل کیوں نہیں تیرشی دا اصل مثال پر دنیا کی نشتہ ہے بےشمار نعمتوں نے پائے کی بیا کل مفرد رائی جنت تو کل جنات جمع راشی اول راشی جنس و بس یو دے چی بس جنت دے اور پکی بےشمارا باغات کی نزکا جمع قرآن کل جمع ہوئی جنات بلکہ یہ سڑیوں پکے دیر دیر باغات تھی اور پروایت دا عبداللہ ابن عباس کے راضی چی جنات تھی جمع ذکر کری چی جنتون وہ جنتون دی اگرچہ دروازے اتری سمانیت ابواب جنت الفردوس و تویدا یو جنات عدن و تویدا دویم جنت النعیم و تویدا دریم جنت الموائے سلورم جنت الخلد پنزم نو دار السلام مرتویلی کی دائش پگم علیون مرتوی وم نور نمون امشتا ای تو صرف صفات بھی لیکن مقام امین مقعد صدق قدم صدقین یہ تو صفات دی جنت باغات بھی رزق جمع آوڑیا دا بسنگا باغاتی تجری من تحت الانہار لہم کی لام راوڑے دے لام تلام دے ملکیت نو لام استحقاق خدا استحقاق تفضلی اللہ بانے واجب نے چمگا جانت تبوزی لیکن فضل اشتا دا تجری صفت دے باروڑی چر دنیا باغونوں کی اوبا پکاری کل چی اوبنی ناوچ چی بیا کر یا بجلے نہیں بیا موٹر نہ چلی اوبر نہیں نو بس فصل وچی جنت گراشی نشتا بلکہ تجری من تحت الانہار من تحتها من پاسل کی د زیاتی معنی د پاری کنی تحتها کافی دے تحتها وہ بڑے کے لگ معمولی بازیت اور بادیت راضی لروا ہے دیو جن سورہ توبہ دائے السلام آیات کے من نہ لے تجری تحت الانہار قرآن کیا یو زہد شبائے کی من نہ لے آغا بشارت دے دو صحابہ کرام دلیل دے چدائی بدی انہاروں کے دائی بدی جنتوں کے اس قسم فاصلہ نشتا من زکنے راوڑے عام زینو کی من راوڑی تحت بیا حازمی صد راجے حازمی راجے دا جنات تا زکر جنات نا مراد آغا گنی ونی دی بوٹی دی دا غیر دلان دے با انہار بئی گی کنا دا ونو دلان دے انہار بئی گی
دانے بھائی جنت کی دن بنگلی دی بیشمارا ذکر مضاف پڑھتے معنی من تحت اشجارها و غرفها دونوں دلان دے اور بنگلو دلان دے با دان نیرونه بہیگی بیا حدیث ثابت تی آیت تجری دا انہارو دا جنت اگر پکندو کننا بلکہ پسر دزمک بانینا دزمک پسر بدا سروانی کند بانی اور حالات چی بالکل سیدھا بزی سکوگوالے و بکی نہیں بئیگی بالان لائنا الانہار مختلف ولیم الانہار کے الافلام اہدی ولی اہدی مراد دائنا سلو قسمت انہار دیم اگرچہ انہار بیشمار دی ہر نوع کی بیا بیشمار ہے ولیکن قسمنا انواع کلیت آئے دی سلور سورت محمد پنزل ساعت کی ذکر کری چاسری فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من نسل مصفى دوبو انہاری پاکیو بو دپیو انہاری دا شرابو دی دا گبین دی بس دغال انہاری اربع سلو قسم دی جامع دی دٹول نعمتونو پری کی بیاری جنتی خواہ دا زان زان لیس کی ہو کہ شربت دی جوڑی ہو زی گڑی رالی بس گڑی دے تا اور سر بئی نو سمانا وچی گنا دا جنتونو بانے شئی اس ذکر کی اور پسے وسعت در رزق ثابتی در باغون و رزق سرے دا دیر وسیع ہے نو دارنگے دا صفت بک ذکر کی ددے دے خوراک تبارو قد قصہ رڑ کی نفرت بدن نہ کی اگر پر روڑی کل ما رزقو منها من ثمرۃ رزقا قالوا هذا الذي رزقنا من قبلهم ولوتوا به متشابها دی جملوں کے مقصد دے توسیع رزق دی جنت اور دے تشابہ شروڑی نو مقصد بکی بیادار ہے دا صفت دے سے نفرت تینا نہ پیدا کی اشنا صفت اشنا کل امام دیکھو عموم دبا روڑی رزقو منہا در رزق مانا مقیم ویلے تصر اعطوا نفس ور کول منہا زمین جنت تراجے دے جنات تغاون توئی کنا داون ناوا میوی راٹولی ادی تبور کولی کی مجول سغم دلالت کی بریوانے چدری کار دپارا دریڈے نوکران ہوئی بشمار غلمان بشمار حورے ذکر مجھول سغے ہوئے ای بول دا خوراک تیاری سشول اور کرشی من ثمرتن اولنے من چی آغا من سلے ابتدائی ہوتا ہوئی لیکن صرف من البصرہ منہا دائے باغوننا دائے وننا دا دویم من چلے دا دے استغراق و دا عموم دا پار دیں ہر قسم میوے ہر وقت چی ورکڑشی دی ترائے باغوننا ہر قسم میوہ یا من دا تبعیز دا پار دیں چی ورکی ناغا بازی کرنا دا صد پارے ورکی رزقا دا مفول لہو دا رزقو دے ورکریشی دی دا خوراک دا پارا دے دے پارا اویل چی دا مطلب نہیں چی سر اسی اویزان دے بھئی اگر چی اویزان دی دیو تگونی نستر کے بہم خوشحالی ولیکن کل چی روڑیشی دی دا خوراک دا پارا مختلف لوخ کے بے خی لوخی دا سرو ذرو لوخی دا سپین ذرو قالوا هذا الذي رزقنا من قبلهم دی بئی دا خواہ شیر اشراک رشو منتا دینا مخیم
دیکھ یو سوال دار ہے کم خوراک چ مخ کی اور کرے مخ کے تیر شوی روز دا بینیا غدس دا خواغان نے دا سنگ اشارہ کی چہازا دلالت کی دا پدی چھپا عبارت کے لیے کہ تشبیہ مراد دا دے تشبیہ بلیغ ہوئی ھذا مثل الذی رزقنا من قبل مثل تیازب کو دا ہمڑ ہے نا آغا شیخ کاری چکم لپڑو نہ کرو ہے نا آغا بنی بلکہ دائے پشان تھے بھئی دا سے مماثلت بھی چی بالکل عینیت بخکاری من قبل کے مشہور دو توجیحات دی یو قبلیت نہ مناصر پہ جنت کی پہ جنت کی ہر رستنے خوراک دا مخکنی خوراک سر من وجہ مشابہت دری ذکر مخکنی دی لڑی رمضار کرے گا داموئے چی کل جدید لذیذ انہا دل تدانا چلی اولنی والا ڈیرا مزار کرے دا دیوی اس قبل والا روڑی نکی دیشی جرا پدائے کہ مزہ نہیں ذکر ہے غیر سرے بشکل کے مشابہ کرل اٹھک دا چکل ہے اس سکی نداغی نبا بیال لذت زیادی نو دا مخکنی دا پارے دے دا بار روڑی چی نفرت پیدا نشی اور رغبت پیدا شی ذکر چی مخکنی لذت دی مندل ہے گا نکتہ بدے کی دا دیکھ بھائی سوال لاتا کل لما لفظ کو دلالت کی بری بانی سے اول ذل ممداسی اور چدا مانو کہ دا اول ذل تن شامل گی اور وقت دی لور کریشی دائنا میں وعدہ خوراک دپارا دی بوئی شدا پشان دائر سے مخ کی راک کریشی اول ذل کے خدایان نشی ویلی کل لما اولی وی کل لما ٹک دا عموم دپار دے وہ ہر عام کی سے تخصیص ہوئی کنا وہ قرینی سرا نو اول ذل ددین خارج دے باقلی قرینا نور قبلیت فی الجنت مراد دے ابن جریر وغیرہ قول غورا کر دے دویم توجیہ قبلیت دے پر دنیا کے مانا دا میوے دا جنت بعد دنیا دے میوے پشانتی دا مشابہاتی بشکل کے او پنون کے نور پر عزت رنگ وغیرہ کے میں حس مشابہات نہیں بے شمار بہوچتی خودی کی منگو الحکمت و مسل کدارے چھے انسان ناشنا میوشی کلے چھے مخ کے نہ خوڑے لینی نزڑی وردن کی ذکر دنیا دائے پر شکر بانے و تپیش کئی پری توجیہ بانے ٹک دے تو کلما اعتراض نہ راضی وہ بل اعتراض راضی دا غریبان و خلق اعتراض رکھنا غریبان دی مسکینان دی آئی خود دنیا میوے نہیں خوڑے لکھا اڈیر میوے دا سشترے چی دل تشتا اور بل ملکی نشتا اڈیر میوے اشترے پا عربو کشتا دل تنشتا دا جناتیان صرف عرب خونے نہیں کرنا نائلہ با میوے روڑی کم چی آئی لی دلی یا مخ کے نہ خوڑلی غریب و خلق کو اکثر خوڑلی نہیں نو ددی و جن داغی دا پارے و تحقیقی جواب یا نشتا ما سوار تخصیص نا چی خاص بھئی پائے جنتیان پوریش مخ کے دا میوے خوڑلی اور تخصیص بھئی جنت کی نہیں مراد دیو جناغ توجیہ ضعیف دا کم تا قبلیت دا دنیا ہوئی ہاں قرطبی دے کہ بلے توجیہ ذکر کرے دریم اگوی حدیب ہوئی حاضر لذی رزقنا من قبلو اگوی دا رزق دے کہ بلے مانا دا رزقنا مانے وعدنا دری وعدہ مونگ سرک کڑیشی وعدہ دری بشارت مونگ لرا کڑیشی و مخی پا دنیا کی بیا فی دنیا سرو لگا بل مانم آلوسی ہوئے بے زائی وغیرہ لکلے دا اغیوی حاضر اللذی رزقنا من قبل
دا جزاء دا عملون چمول دا توفیق را کرے شو رزق نمانے توفیق خدای تبعید مانی ہوئی خلر مانی دا قول دیولی کی شاہد اللذی رزقنا من قبل دا ذکر چی ووتو بهم متشابہا در توپ ماندے اس باندے دے ذکر بہی زمین بیا ستراجے دے دا رزقن تا یا سمرتن تراجے دے پتائیل دا خوراک راب اوڑے شدی تا دا خوراک سجونا متشابہ شدے و بل پشانتی بئیم گورے کی منگویل ثابت دار چتشابو اب ٹول صفات کے نا وہ شکل کی یا پرنگ کے مشابہت دے اور لذت مزہ کی وہ خام خواہ فرق دے دلیل دے چتشابو لفظ متشابہ لفظ قرآن کے بار بے کی تشبیہ من کل وجہ بار نہ راضی کہ من کل الوجہ پائے کی خام خاص مشابہت من وجہ مشابہت کی بس دام پورا دے دادو نے متون اصل کی بیان شد دریم نے مد دے ولہم فیہا ازواج مطہرۃ دایو نے مد دے اصل فطرت سردام تعلق نبی انسان کار سوالا خوراکونه مولا ډیر کی باغونه مولا ور کی لیکن چې خزانی نو ددن نعمتونه کم دي کورې روان دي کورې چې روان شي او بګی سکه کور آبادی پکاري نو جنت کی داشتا او بالکل دام په وسعت سرشتا ولهم فی ازواج دلتما غلام دے استحقاق اور دارنگ دیر پارا ہر یو دپارا و بیبیانی پدائیں جنتوں کی اور پدائیں نعمتوں کی دیر پارا و جوڑئی ازواج فیا کیا مانا دے استقرار شام شب کی ازواج جمع الزوج دا دا زوج اطلاق پر زنانہ نارینہ دوڑ بانی کی کنا وہ بڑی شرط بانی شرائی فمابین کی سے جوڑا تھی جوڑا سی لگا نکاح شرعی نو ہر یو تم زوج زوج ویلی کی دوڑ تم زوج ویلی کی اور زوجانہ متویلی کی زوج مانے جوڑا ہے دا زواج دری شر بیان دی یا خود جنت توازواج بھی خوری جورت ہوئی حور ان قرآن زے بزے ذکر کری یا با بیبیان د جنتی چاہی جنت داخل شی بیبیان د دنیا این د ایمان و دنے کمال وجہ داخل شی نا بھئی د خپل خاون سره کن او کله شاه خاون نو بس آئل و اختیار ورکی تاسو خوښ ده آغا ہم پکی داخلی سورہ واقعہ کی راضی انشاناہن انشان وجعلناہن ابکارا عروبا نے بے پیدا کی اور دو جنکو بشکل بئی دغ بئی ازواج یو زوجی یو امرائی دیکھ فرقی زوج اطلاق پاس ایک یہ موافقتی موافقت ہی مناسبت و محبت ہوئی نمانس لگت والا مومنان دیو جن رسول اللہ علیہ وسلم بی بیان تے قرآن کی ازواج ویلی دی سورہ احزاب کے پنز کرتا سورہ تحریم کے مدو کرت دلیل دے نبی صلی اللہ علیہ وسلم بی بیان بالکل داغ سر موافق ہوئے متابع تابع جوڑ بجوڑائے توئی ابن قیم جلاء الافہام کی لکھی چد مومنان و بیبیان تا ازواج ویلی کی ذکر دی بامین کے موافقت دے با عقیدہ کی کن کلچ عقیدہ جدائی نہ بیاوت زوجہ نہ ہوئی بیاوت امرأہ ہوئی
لکہ سورۃ تحریم لسم آیات کی امرات نوح و امرات لوط و امرات فرعون، دنوح علیہ السلام خزا، دلوط علیہ السلام خزا، انت ہوتے امرائی زوجین نہ ویلے ولی انت ہوئی فخانتاہما، یہ باقیدہ کی نقصان کرو گا. نکل چدائی پاقیدہ کے مخالفتی ناغے تب یا امرا قرآن ویلے زوجہ ہوتا نہ ویلے. ہاں بد فیدم پکیدارا کل موافقت فی، لیکن مقام دا حملی، مقام دا بشی دا پیدائشی نان تک بیا امرا ذکر کی، ذکر لفظ امراتن بیا خاص سے بزنانہ بولے. لیکن ابراہیم علیہ السلام بی بی، عمران بی بی، زکریا بی بی، آئے پہ امراتن سر ذکر کرو لان تا مقام دا ولادت تے گا. مطہرتن دا بیبیان بسنگئی، مطہرتن باب تفعیل بمبالغہ بان دلالت کی، دا ہر نقصان نوا پاکی کڑی شویم یا پاکی ساتلی شویم، ہر نقصان نہ دنیاوی نقصانات ہی لگا حیض دے، نفاس دے، لوی بول وعڑ بول، پوزی بیدل وغیرہ، نو دارنگی ناکار اخلاق و مکنہ کے گناہ دا دین بعد دغا بیبیان پاکی. مطہرتن خلقا و خلقا، خلقا و خلقا، بدن بے ہم پاکی و اخلاق بے ہم پاکی. صیغہ اس میں مفعول دباب تفعیل نہ دلالت کی بمبالغہ سے خپا کی کڑی شی دے خ نو زنانہ دنیای نو مرادار سے پاک کی بکڑی شی اور پاک کی کڑی شی دی، اور کحور مرادی نو مخ کے نہ پائے پاک ساتلی شی کا دے تو اصول النعام وئی دا خوشالے دا اصول دری مکانی دا سڑی واسے خوراک کی پریوانے اور خود احمد طبیعت مطابق کی. لیکن یوبل اغدار ششون کی دنیا نعمتوں کے فنائی کا، دنیا کے لیے سڑی باغو نہیں، خزی اوداریں گے خوراکو نہیں، کنور سغم نہیں، نو دا غم خوئی شدا فنا کی کنا، دا ذکر پورا خوشحالی نہ. جنت کی سلورم نعمت ذکر کی دامیشواری، وهم فیہا خالدون، او دا جنتیان فیہا بدغ نعمتون دا جنت کے بدی ہمیشہیم. خلود دا جنت دبارا قرآن کریم اتدیش کرت راوڑے، اور خلود دا جہنمیان دبارا یو کم دیش کرت راوڑے.
لا جنتون بهم ہمیشہ نعمتون بهم ہمیشہ خلود باقیقت کی بقا و دوام تویلشی حقیقت اصل حقیقی معنی دارا کل کل اطلاق کی دو خلود با اگد والی اگد مار اگد وقت دا قرطبی ذکر کرے نور مفسرین بڑا کسراوڑے نور مفسرین وئی کہ نہ خلود پا اصل کی ویلی کی اگد والی تا اگد والے دا وقت اور مجازہ نے بھی اطلاق کی بقا و پا ہمیش والی بانے دا آیت دلیل بیبانی چی جنت تو جنتیان با ہمیشہ ہی پری بفنا نرازی چاہ شریف فنا قول کرے قول غلط دے ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها فاما الذین آمنوا فیعلمون انه الحق من ربهم واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به الا الفاسقين دایت عنوان سے اگر دے جواب سوال اور وقت مختصر کلشی دعوی توحید پر دلیل ثابت شوا رسول و دو قرآن صدق ثابت کو نہ من کو تخفیف بیان کا منون تو بار بشارت اس منکرین دو طرف نہ اعتراض نہ رہے منکر خزے تقول وس اعتراض کے دائی اعتراض کو بار دو قرآن کے لیے شدا قرآن دا اللہ کتاب نہ نے انگریز کا نہ من نظری دا مسئلہ نہ منو جعبدوا ربکم ولی اغیوی دا ذکر دا اللہ کتاب نہ چپدی کی مثالوں نے اور اللہ تعالی مثالوں ذکر کرو تو محتاج نہ رہے دا ددی اور ضعیف استدلال حاصل جواب دار ہے چٹک دا پدے کی مثالوں نشتا مثالوں کی ڈیر حکمتوں نے ادا حکمتوں دا اللہ دا شان سرخائی اللہ تعالی محتاج مخاطبین و تمحتاج اکثر مخالفین خلق کل شاہی سر سے جواب نہیں کرنا مقابلہ نشی کو لے نبی اعتراضوں نے شروع کی چمن استارا کتاب دا کتاب مونگا نہ مانو سارا کتاب مونگا نہ مانو دا پلان کی مذہب کتاب ہے پہ کتاب بانے میں اعتراض شروع کی دی پہ قرآن بانے اعتراض شروع بیا حسن و قتادہ روایت دار ہے چدا اعتراض و مسل کی یہودیانو کرے ذکر ٹول باس دے یہودیانو دے مخاطبہ آئی سردا کلے کڑے کلے چی سورت کے مثالوں نہ بیان شول مسلوں کا مسئلے لذستہ و خدنارا او کسیب سرا تو پتہ مثالوں کی دا یہودیان و دا کافران داخل شول کنا ندی بانے بدو لگے ندی ذکر دا اعتراض شروع کو جدا مثالوں نہ بکی دادا اللہ کتاب نہ رہے سیوتی پہ اتقان کی ذکر کری شدا قول چکلم مثالوں نہ مخکنی نازل شول اعتراض کر یہودیان و ددے قول سند بالکل صحیح و قوی دے یا صحیح سند دے بلے بات حکم و تفسیروں شدا لکلی چدا اعتراض مشرکانو کرے کل چ مکہ کے پان کبو تو زباب سر مثالوں نے پیش ول ندی اعتراض کو آگو یو خدا غی سند چراغ ضعیف دے او بلا دار چاغا اعتراضوں نے پا مکہ کی کڑی دا مکہ پایتون مانے اور جواب لزم مدپس ورکیدہ مناسب نہیں امام راضی کبیر کی لکھی ٹھیک دا داد ہر چا مبارک نازلی لیکن اس چسو کے اعتراض کی نائٹر زپاردہ جواب
باب سورہ مخ کی مثالوں بیان شول پائے کی توہین شد یہودیانو اور منافقان خلقو نہ اعتراض پیدا کسی داد اللہ کتاب نہ رہے ولی مشتمل پر مثالوں اگئی شکل اعتراض کو نہ الفاظ داؤ اما یستحی اللہ یضرب مثلا اما یستحی اللہ اے اللہ حیا نہ کی بیان د مثالنا ردی سنگ سوال کرو نہ آغسی جواب راغے ان اللہ لا یستحی نہ گئی حیا اور بالکل نہ گئی جواب ہے مطابق سوال سراوڑے لفظ حیا بننے کا مشتمل ہے لا یستحی حیان ماخوذ دے حیا بیادائے صفات کو نہیں سدا اللہ تعالیٰ دا پارا ثبوت امشترے اور نفی دمشتا رکماتی دے صفات سلبیوی اور صفات سلبیت وہ قسم ہی یو قسم آگئی چی بالکل اللہ نے سلب محضی بلائی چی سلب مقیدی نو حیات اللہ دا پارا ثابت تا ذکر حدیث کی رائے ذکر راضی ان اللہ حیون کریم یستحی من عبدہ اللہ تعالیٰ دے حیاناک دے کریم دے دا بندن حیا کی جاؤ تلاس پورتا کی اور خالی واپس گئی نہیں واپس گئی ترمذی ابو داؤد کی روایت راضی نو دیدے کی چھ سلب اکڑے نو خاص اکڑے متقی نہ اکڑے استحیاء نہ کی د ضرب المثل نہ استحیاء ہو کئی خود ضرب المثل نہ کئی دی تنفی خاصہ ہوئی دے کے منگ دا سلف صالحین و عمل وکو دائی باقی دا سلف صالحین و اہل سنت والجماعت چو دائی مسلک داو شدا صفت دا اللہ تعالیٰ دے سنگا داد شان سرچ سنگا خائی من غیر تشبیہ و تمثیل و من غیر تحریف و تعویل تشبیہ تمثیل نہ کچھ زمون پشانت حیا گئی اور تحریف تعویل نہ کچھ نہ حیا نہ کئی بلکہ لا صحیح معنی دار چ لا یترکو لا یمنعو لکبار تفسیرون لکلی نہ دا معنی نہ نہ خپل معنی دا دیدے کہ بیا فرق دے چ حیا دے انسان جدا و حیا دا اللہ جدا مشترک تعریف سے چاکرے نہ غلط شیری کر حیا پر صفت دے انسان کی صدوئی انقباض النفس یعنی ارتکاب القبیح نفس دا بندے دلی دا وجہ دا قبیح کارنا چلتا اس کی بعد وقت کے انقباض انفعال خیو اثر قبل الجدا پر بندگانوں کی راضی بیا حیا کے بیا فرق دے حادث کی راضی یو حیا دا شعبۃ من شعب الایمان ایت حیا شرعی وئی اللہ نہ حیا کا شرک و سرم کا حیا کا رسول نہ داغ اتباع کا ایو حیا عرفی ناٹک داغا کل دنے کار نہ سج دمانے جوڑ شیا غلط ہے ایو حیا پر صفت اللہ تعالی کی صفت اللہ غیر د صفت د بندہ نہ پائے کی فرق دا صفت قرآن کریم کے دو کرت راغلے اللہ دپارا اور پر صفت دا نبی صلی اللہ علیہ وسلم کی او کرت ذکر رہے سورہ احزاب کے کہ پر نبی کے حیا وا در 15 ساعت کی راضی پر صفت دے اور نیک زنانہ کے مراغل ہے سورہ قصص 15 شیات ہو کم زنانہ چی موسیٰ علیہ السلام پر سرالا نو تمشی علی استحیاء روانہ و پا حیابان پا عمل دا فرعونانو کی راضی یستحیون نساءہم
اگر بے ابل مانا دا ان یضرب مثلا دا دل صحیح پر اصل مفعول لے ظرف حاصل کی وہ حلو تو یو شیبل سیلر آپرے دے لیکن دا پام سلو کی چراشی جدا مانی فی پدے پسلہ کی چراشی نو بلا مانی ڈر شمانی دے ندل تیزر بمانے یبینا یا بمانے یجعلا یجعل الشیء مثالا ان اللہ لا یستحی ان یضرب مثلا کہ بیان کی یوم مثال اگر یوسی لرا مثال دیکھ مثلا لفظ بمانے مثال دے ضرب ہو تولے پدے کم چسپان کولی کنا چسپان کول دا ممثلی بممثل بھی مشبہ پا مشباوی چسپان شی ذکر دے کہ معنی دا ضرب رانا بیائے پسی ہوئی مسلم ما بعوضتن ما لفظ ما اعراب کے دیر اقوال چاویلی دیتا ما زائدہ ہوئی زائدہ فیدر بارائی سے تاکیدن للمثل مثلا ما مثلا مانے ای مثل کا ہر مثال اور بعوضتن بیا بدل دینا مثلا بعوضتن دویم داری چرامان نہ کیرا بدل لینا مثلا نہ اور بعوضتن بیا صفت دما ما بمانے شیئن صرف مثلا ما بعوضتن یا ما تامین دا پارے مانے مثلا من الامثال ہم اصل سے بعوضتن چاماشی گور زیادتی پا قرآن کریم کے نہیں چپلان کے حرف زیادتی ہے زیادتی اور جماعتی ہے سرد نے بارے مفسرین ای اطلاق کی چدا لفظ زیادتی ہے رائے مقصد دار چدا اصل معنی نہ زیادتی ہے اصل معنی نور فیدے خبائے کی گا نا بے فیدے آئے تنا زیادتی معنی بے فیدے نہ اصل کلام نہ زیادتی لیکن بیاہوں میں احتیاط دار ہے ادب دار ہے چمگل زیادتی اطلاق و پہ نہ کہو جدا زیادتی رہے بے دبی راضی ذکر مفسرین بیا عقید دے تم مقحم ہوئی مقحم مانی اور داخل کرے شعر ہیں زیادتی دائیں مقحم ہوئی ادویم قول بعض پڑے کی بل ادب کرے چیز اسول خطیب ہوئی اسول خطیب سے خزوانی لیکن ہم سائنی ولی کر نہ پائے کہ میں زینت تھی اور خواہش تھی نہ دارنگ راکم لفظ پڑے کہ راغلے تو زیادتی ہوئے لیکن دے کہ کلام کی خواہش ہوئی گا اصل خطیب ورتا ہوئی بعوضتن مفرد دے اور تے تلر کی بعوض بیا جمع راضی عام لغت والے بعوضہ و بق یو شعر ہے ماشی لیکن دا بیزائی پر دا قرطبی پر تعلیق کلی کلی اور لسان العرب کلی کلی چی بق وے لکی غٹ ماشی تا اور بعوضت وے لکی نری ماشی تا اڑکی ماشی تا خاضر امدالی کلی وڑو ماشی تا ہوئی لیکن مقام دا تحقیر دے دا وڑو کی معاشی ذکر ذکر کئی ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضتن یقیناً اللہ تعالی حیا نہ کہ اس بیان کی مثال سمثال معنی دماشی اللہ مثال پیش کی پماشی سرا تاسو مثال اللہ سره نہ خائی نہ اللہ تعالی معمولی شیم پر مثال کے پیش کی غٹ خلا پریدا بعوضتن بیا دائے تخصیص ہو کدے مقام کی
ولی او بدی لحاظ باندې شدا ډیر قلیل شعر ډیر حقیر شعر اشاره ډیر قلیل او حقیر شي چې کله مثال تا ضرورت دی نو الله تعالی پیش کړي او بلې کې بیانو حکمتونو دمیری لیکلي حیات الحیوان کې بعوزہ پټولو حیوانات کې نری شعر دا تینه هډر نری دي لیکن اندامونه دا تینه زیات دي داتی سلوخ پی دی یو خردم نه یو لکه ادماش شپخ پی دی وخت پی زیاتی وزر امشتا او خرتم ذاتی او دې مابین کې فرق دی اتی خرتم چې کوټل دی ابي سکال نشي کوله او خرتم د ماشي شری دا خو ډډ دی دا خو خالص انجکشن دی عجیب کمالات په کې لایق دی خازن لکلی چې دا عجیب خلقت د الله تعالی ہے چې سره دې وړو کوالینا معمولی شی دی لیکن کله چې خپل خرتم په سخت سرمنداتی کې من نباسي په میخه کې مو څنګه سرمنه غوډې شنفکاری سمدستی بستن وردن نه ابن جریر بیا ویلي چې بعوزہ صرف مثال د دنیا کې اکثر پیش کی احادیثوں کی بعوزہ مثال د دنیا کے پیش کرے لوکانت دنیا عند اللہ جناح بعوزۃ حدیث کرے لوکانت دنیا تعدل عند اللہ جناح بعوزۃ ما سقى منها کافرا شربۃ نداولی دا پیش کی وی بلے کی قانون دار ما شکل چوگی گنا ندی ژوندۍ ګرځي را ګرځي وا او کله چې په ځای کینی او خیر ټیم مړشي نو میاله مرشي ها که په خپل مړ نشي نو تولا زر سپیډا پرې مړې کې کنه دا پاسې دی خو نه شي کنه ځان دې مور کړي دوه ډوړې ولا خوري وای خلک مړ گئی نو دې کوئی اشاره د دنیا حال تا او دنیا باندې چې کوم سره مور شي ناسل کې مړ شي روح مړ شبس الله غافل شه ای دنیا نه لګوګه معنا ډوډۍ لګه خوې نو بیا ور کار کی بیا ژوند دی ډیر ډوډۍ مو خوره دال خور ډیر خوې ما ولګ باندې گزاره کوي باب الحیوانات قرآن کریم کی یو 13 اجناس د حیوانات ذکر دی او دا بیا مستقل ما بای کتاب کی بیا راوړي او یو مرګری بیا مستقل کتاب پښتو کې لیکل خداریو د پاره داغه آثار او صاف وغیرہ جمع کړي صرف آپ کتاب کے تصاویر جو کړنومغه ہوتا ولیکل شدار ناروا کړی فما فوق انه هغه زیاتی د ماشینا دا فعل تضاعف د پار دا نو معنا د رسوال خو پکې کړه معنا کم چې د زیاتی د ماشینا دا په مثال کې د بعوزتن نرستره ما فوقا کنا ما تمام موصولوی وہ زمین دے پھٹی الذی هو فوقها هغه شی چې هغه بره د ماشینا اوچته د ماشینا فوقوی دے کی اوچت او زیاد تھا لیکن بڑے کی بے دو احتمال دی یا اوچت زیاد تے مانا په بدن کې او ډېر شي حیوانات دي اتیان وغیرہ دي مچان دي عنکبوت دي وغیرہ قرآن په مثال کې پیش کړی یادې کې چې زیاتی د هغه نه پسکی په تحقیر کې پس پکوالی کې ځکه باس اصل کې پرې کې چې الله سپک شی په مثال کې پیش کړي کنه نو د دې نه پس پکوالی کې چې زیاتی سپکوالی کې زیاتی ایت وزر دماشي وي وزر ہم وسوی چې حدیث کې وزر په مثال کې پیش کړي چې لو کانت دنیا عند الله جناح بعوزتن که دنیا د الله په نس باندې د وا ماشي د وزر غون تکوي نو کافر لبهته او ګټم نو ور کوله
بل روایت کے مرادی دا ټول اول آخر ژوندۍ مړي کټول دا متقیان شي متقیان نو ما زاد ذلک فی ملکی جناح بعوضۃ اللہ فرمائی زما په بادشاہی کی د معاشر و زرم رب زیاتواله خودی نشی راوسته فوق لفظ تراوڑے فوق قرآن کریم کی یو سلویخ کرت دار اغلے فوق خدائے مختلف مصداقات عام ذکر کری 42 مصداقات فوق کلے ومان رائی کلبل کلبل کلا فوقیت د اللہ په صفت کی راغلے اللہ په صفت کی چتوارے بارش مانے بغیر تمثیل و تکیف نہ خودی کی د فوقیت د مناصر مان د چتواری او د زیاتواری فما فوق زیاتی دہاغینا وہ بدن کی زیاد دے یا پمانا د تحقیر کی زیاد دے اللہ تعالیٰ بعض صورت مثال پیش کی اگیو اللہ تعالیٰ مثال نہ پیش کی نو جواب و شاہ اللہ مثال پیش کی جواب بن نقیز ورتا ہے قول پیش کی فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ نا کسان چی مان راوڑے ایخ یقین ساتھی شدہ برابر دے برابر مثال لے طرف سے رب دینہ ہے فاما کدا فید دی تفید تفصیل لپارا ہوئی ذکر مخویل اللہ مثال پیش کری دائیو اجمالی خبر اشوان صد پارے پیش کی دے تو بیان الحکم اول حکمت چرے پا مثال کسرے تمیز دے اور فرق دے مخلوقاتوں مومنان معلومی گی اور کافران پہ معلومی گی دایو عظیم حکمت تے کا دیکھو قرآن کریم فراغلے دے پارے چھ خلق مومنان شی اور فرق راشی دا مومنان اور دارنگی دا کافران دا فرق دا کلا اللہ تعالیٰ پا مثال سرخکار کئی دا علوی حکمت دے مثال یعلمون انہو الحق و علم دا اسی یقینی انہو ضمیر راجع دے مثال یا ضرب المثال تھا الحق لفظ سرے قرآن کریم کی 200 کرت ہے حق نفس امر ثابت ہوئی اور کہ حق ایسی سوئی چی اگر ثابتی یقیناً انکار دائن جائز نہیں کدا عیانو دا قبیلی نہیں کدا افعالو نہیں کدا اقوالو نہیں کارشی دیو جنائے مصداقات تقریباً 2 شما ذکر کری کہ دا حق اطلاقات داری ہر دے کہ دا حق مناسب مانا بھائی دے کہ حق مثال حق دے دے سمانا مانے دا مثال موافق دے دم مسلحو سرا دا حقانیت شگا دا بزائن دے دا دم مسلحو سرا بالکل برابر دے اور بلدارے دا دا رب دا طرف نہ دے دی تا حقانیتی شرعی ہوئی وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا اور ہر چیز کافران خلق دی تو دے کی جواب اصل کی دا وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَلَا يَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ ای نہ پوئی گی شدا حق دے نہ پوئی دی پری بانے خواصل اعتراض شدا خوزر دے غریبان نہ پوئی کر نہ دائی دا قباحت دبارے لفظ پری خود دائی قول قبیح ہے ذکر کر یہ سڑے نہ پوئی گی چاہنے تپوس کیا دی تپوس نہ کئی بلکہ دی اعتراض کئی فیقولون دی وئی سیرا دکڑے اللہ تعالیٰ پر مثال سیرا دکڑے کی ددی استفہام د سوال نے مرادان پوئے کئی بلکہ مراد دے آصر استفہام دے زجر گویا زورن اور کی شداست پر اللہ مثالوں نے پیش کی ماذا کی نحویان دو قولی
فرع وغیرہ اسلام مجمع و کلمہ ما ذاب منا یشے دویم قولدار چ ما استفهامیہ دے یشے اور ذاب مانا الذی دا سلرا دا الذی موصول لے اور اس اراد اللہ و اعظم صلی اللہ علیہ وسلم دی وہی پہ اعتراض کی ہوئی استفہام اعتراضی سشد ہاں اراد کر اللہ تعالی پر مثال سلام ارادت اللہ تعالی صفت دے قرآن کریم کے ڈیر ذکر دے اور اللہ صفت قدیمہ ذاتیہ دے بنیدہ لحق اور ارادہ جدا مستقل صفت دے علم و قدرت جدا صفاتی مشیت جدا صفت دے ارادہ کے مقصد سے دو چیزیں مقدور زدہ اللہ تعالی لیکن یہ والا ترجیح ور کی پبل باندھے دیتے ارادہ ہوئی کر اور فعال لما یرید دے یفعل ما یرید دے سو کی مقابلہ نہیں شکولے دارنگ ارادہ مخلوق بصفت کے مرادی اگر سی اگر میلان دزرد مخلوق دے او طرف تا کل وشی و کل ونشی ذکر انسان فعال لما یرید نہ خدا اللہ ارادہ آگئے کہ اخ فعال کلیاتو کی مرادی اور جزیاتو کی مرادی دارس و مثلا دیتا حال ہوئی یا تمیز داصل کے بہذا مانے بہذا المسئلے سرا دکڑ اللہ تعالیٰ پر مثال دادی بطریقہ اعتراض سروی زان پو یقینا نگور دایو فرق ثابت شکنا مثال شکل پیشل نو دا مومن نو دارنگ دا کافر پوابین کی تمیز رائے مومن تصدیقوں کو کافر اسے مقابلہ انکاروں کو دانا مانا اور پسی ذلو بھی کثیرا و یہدی بھی کثیرا دا جملہ مستانفہ دا ولی برے کی دویم حکمت بیان ہے فماذا یکون بعد ذلک سوال اصل کی دار ددی نرست بیا بل سکی بل سفیدی بل حکمت بیا دی توئی ترتب دا سارے مختلفہ بڑی مثال بانی مختلف آثار بیا مرتب شی علی سبیل التفریق دا ذل بھی کثیرن دا اللہ دا طرف نہ رہے سوک شداوی شدا دا اللہ قول نہ رہے دا در کافران قول لے چاہم الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بهذا مثلا یذل به کثیرا دا معتزلہ ہوئی دای دا قول غلط دے ولی او حجدا دار تداد دی قول میں نو حرف عطف بے پکراوڑے دو مدار دا سورہ مدثر نہ خلاف دے سورۃ مدثر یو دیر شاعت کی کذالک ویل کذالک رسول اللہ من یشاء یہدی من یشاء اور دلیل دے بڑے بانی شداد اللہ تو طرف نہ رہے دل تم گوائی دا یذل بھی کثیرن دا اللہ تو طرف نہ رہے معتزلہ پر ایک ذکر تعیلون کی چاہیے نسبت دے اذلال اللہ تا نہ مانی کرا منگوائیو شنا دا نسبت سے قبیح ہونے لے نسبت دے اذلال اللہ اللہ تعالیٰ تکیدیشی حقیقتاً اس تعویل دے جد نشتا اور قرآن کریم کے دا نسبت دیرش کرتا موجود دے اور دا اذلال نسبت چی اللہ توشی مانسا پیدا کول دا فیل دا زلال پا بندہ کے اللہ بندہ کی دا گمراہ عمل پیدا کولی شکن اور دا نسبت کی بیا دیر اختلاف دے کلا نسبت دے اذلال شیطان تکی شیطان ډیر خلق گمراہ کړي مانسب بالدعوت بالوسوسه دانګ د اذلال نسبت فرعون تک سورۃ طه کی ولا عام خلق د وسوسه کولې زورې کا
کل دا نسبت کی معبود باطل تا ذکر دعوت عبادت سبب دے پار دے ازلال، کل نسبت کی مجرمان تا او کل سامری تا نور گمراہان ہوتا، ولدائی مختلف شرون وسوسی کلے نسبت کرے سرداران و ناکار و مولیان و پیران ہوتا، ضلون عن السبیل اگر سی دائی غلط دعوتی، کلے نسبت کی مفتری دروجن سڑی تا، کلے نسبت کی خواہشات ہوتا، کلے نسبت کی منافقان ہوتا، کلے نسبت کی علیہ کتاب باطل پرست ہوتا، بڑے ٹول کی مویل مقصد دائے دانے شری پیدا کول کی دی وسوسے چی دعوت کین گمراہی خلق کی راوت، اور اللہ تے چی نسبت کی نفمان دا پیدا کولو بھی ضمیر مثال یا ضرب مثال تراجے بے ذکر اور بے راضی پارد سببیت گمراہ کی اللہ تعالیٰ پر سبب در مثال سرڈیر خلق اللہ دے ابتداء نہ دی گمراہ کری بلکہ مخدیر سے فیقولون دی اعتراض کو کن دی تکذیب کو تحقیر کو دیو جن اللہ تعالیٰ گمراہ کر کسب دا بندہ دا طرف نہیں اور خلق دا اللہ دا طرف نہیں دی کسی اعتراض نشتا، اللہ تعالیٰ اذلال کی دائرہ پر بے جدا اسباب دی قرآن کریم کیا تقریباً لفظ ذکر دی آئے تو یہ اسباب الاذلال، نکم کسان چی دا مخ کے نہ گمراہی یذل آغی اللہ نور گمراہ کی معنی زیاد والے راوی دائی پا گمراہی کی خود گمراہی ذاتم اللہ مرضان یاد ابتداء نے چی بس چاہے اعتراض کنن دے گمراہ ویہدی بھی کثیر ہدایت کی اللہ پر مثال سرڈیر ہوتا دیتوی جدا جدا آثار زلال جدا رہے ہدایت جدا رہے دوڑ آثار مرتب شو پر مثال باندھی ہدایت نسبت قرآن کریم کے اللہ کا خدیر زیاد تھے دعا تیا کرت رہے اور نسبت بالکل حقیقی رہے اللہ تے جی نسبت دے ہدایت کے معنی خلق دے ہدایت توفیق ورکول مقصد ترسول فا ہدایت اللہ تعالی مقید کرے فقید انابت یہدی الیہ من ینیب دار یہدی من اتبع رضوان سبل السلام ہدایت کی اللہ بشرط الانابت ہدایت کی بڑی شرط چت اتباع کے دا اللہ دا رضا زدی زدی تو ہدایت نہ گئی در ہدایت نسبت کل قرآن تمشیر ہے نہاد القرآن یہدی اگر تولی ہوئی ذکر اسباب دا ہدایت دی کن دیدے کی بیا سوال دے گمراہ کی ڈیر لڑاؤ ہدایت کی ڈیر ہوتا دا ڈیر ڈیر شرک کثرت و قلت دے تو امور متضائف ہوئی امور متضائفوں کی یو طرف تا ڈیر نبل خوال لگی کثرت خدوار طرف تا نشی گرے گا در دوار کے سنگ کثیرن ویل دو امدار قرآن کشتہ چی مومنان لگ دی قلیل من وعدے شکور دل تحقیق طبیعت ڈیروں ملے داولے جواب ددوار سوالوں ندارے شدے تا کثرت فی نفسی ہی وئی گمراہات فی نفسی ڈیر جا مومنان چزان لوگوں نے ندیم ڈیر دی لوگ خونے نہیں کنا ہاں کلچ نسبت والے مومنان پر نسبت دا گمراہان شوالے نبیا گمراہان ڈیر جا مومنان لگ دی ایتا نسبت ہوئی ندیدے کیا نسبت اعتبار ورنک ولی مقصد پایت کی بیان دا فیدی دا مثال نو فیدی کی لفظ کثیرن دوارو جانے متدیر فیدہ مند دیکھیں بل حکمت الہی گو رہے پاول جملہ کے مومنان مخ ذکر کرام الذین آمنوا
اپ دویمه کې بیا گمراهان مخ ذکر کړی یو ذلو د دې حکمت دار اول جمله کې مقصد سو اثبات د حقانیت د مثال نسبات د حقانیت راځي اولا په قول د مؤمنانو سره دای په علم او په دې دویمه کې مقصد سره زیادت د تاثیر او زیادت د تاثیر چې هغه بیا په کافرانو کې ډېر وما يضل به الا الفاسقين دا جملہ مسل کی جواب دے وہم دے وہم دار ہے کہ اللہ تعالیٰ ډېر خلق گمراہ کړن ولې گمراہ کړن سبب جدید گمراہ سره بیان موږ چې الله تعالیٰ کی خلق لیکن سبب کوئی تک د درای د گمراہ کول سبب ذکر کی جا فسق دے الفاسقین د فسق نہ ماخوذ فی سین قاف لغت داربے کے نفس وتل توئی ادا معنی تے اشارہ سورۃ کہف کے ففسقان امر ربهم خرج عن امر ربه اپ اور د شریعت کے فاسق سے توئی وتل دی دحدنا یوشی اوزی بازیت ور کول کی دا په عرف د عرب کی راضی عرف د شرع کې نه یو شی ضرری خو ډېر زیات ضرری دی حدیث کی راضی خمس من الفواسق یقتلن فی الحل والحرم پینځه ناکار زناور دی په حرم کې موجنه او په حل کې موجنه ناغی ته هم فواسق ویلی فواسق زګاری زیاته گئی تجاوز کی با اذیت ور کولو کی او پسری بانے پا عملہ کے محقیقی کا مار لڑم کارغر منگک سپے وغیرہ ماں شریعت بے صلاح کے فسق سرے وطل لی طاعت دا اللہ و دا رسولنا یا من کل الوجی یا من وجی من وجی چوزی چرت پیو گناہ کے نو دیتا فسق دا مومن ہوئی اچھی من کل الوجہ دا اللہ رسول دے تو عاد نبار شنائے تبیا کافر ہوئی فسق دا کفر قرآن کریم کے دا فسق اداغ بیا پر دوارو طریقوں شہرے مومن فاسق و کافر فاسق دا فاسق اطلاق شرے پہ انسان بانے پہ سبب دے و جرم دا قرآن کریم نمخ کے پہ استعمال کے نو مکہ بے حیوانات ہوتا زناور ہوتا فاسقان وے قرآن کریم شراغ ندا لفظ فاسقی پہ انسانانوں کی مشمار کر عرب فصاب و لغاوت حیران شل سے اعتراض نہ کریں دلیل لے شدا بالکل دا فساد کتاب ہے بیایودی اسباب الفسق نہ اسباب الفسق شرع آمن بیا تفسیر کی لکلی قرآن کریم کے اسباب د فسق بیا لس ذکر کری اٹول تا گناہوں ویلی کی بعض کی بیا فسق دے بمان کفر مانے دل تدار ان گمراہ کی اللہ تعالی پر مثال سلام مگر آسوک شوتلی دا اللہ و رسول دا حکم نام دا اللہ دا رسول دا طاعت نشی بارشی نو بس دبانے گمراہی راشی دا در خپل نقصان دے ٹھیک دے ازلال دادا اللہ دا طرف نہ راغے خود سبب دائر پار در فسق ہوں وما يذل به الا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك هم الخاسرون